اے ہݨ بڑ ویسی تماکوں۔ کیا پتہ وت ہے بڑ۔ السلام علیکم، درود سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ آج میں اپنے گھر کی طرف ہوں، یہاں کا سبزی کا ماحول دکھاتا ہوں۔ آج پہلی بار میں اپنے دادا جان کو ویڈیو میں لے کے آیا ہوں۔ اس سے ہم یہ پوچھ رہے ہیں کہ یہ بتاؤ، تمہارے دور میں، تمہارے وقت میں سبزیاں کچھ اس طرح ہوتی تھی، لوگ ایسے رہتے تھے، رہتے تھے، یا کچھ ادلی بدلی ہے تو ہمیں ذرا بتاؤ۔ لیکن تم نے ویڈیو کے ساتھ جڑے رہنا ہے، ہم سب کچھ بتائیں گے اور اس سے بھی پوچھیں گے۔ اے ݙیکھ، کیڑھا تماکو ہے؟ او آدھی تھوڑا رہا۔ اے یکا تماکو ہاوی۔ بولا۔ سک ڳئے۔ پر اے تک ٻوٹے تھے کھڑے۔ ہاں۔ تماکو ہاوی، سک ڳئے۔ اچھا۔ ہم اپنے بزرگوں سے بہت کچھ سیکھ رہے ہیں، ان کی ایک ایک بات پر ہم قربان جائیں۔ آؤ اس سے زبانی سنتے ہیں۔ ہم سرائیکی میں پوچھیں گے، لیکن تھوڑا دیر میں کنورٹ کروں گا اردو میں۔ ویڈیو کے ساتھ جڑے رہنا ہے، سکپ بالکل نہیں کرنی۔ یہ جو بزرگ ہیں، ان کی باتیں سچی ہوتی ہیں۔ آؤ اس سے اور مزید گپ شپ لگاتے ہیں اور معلومات پوچھتے ہیں۔ پتہ تے، اے ݙیکھ، اے کیا تھیا کھڑے، ݙیکھ، اتھوں تے ݙیکھ چاچا۔ ہاں۔ کیا تھیا کھڑے؟ پتر ݙاڈھا ہے سے، ہاں جی؟ ہاں۔ وکسی کیویں ہے؟ پتر چنڳے کٹھے۔ اے وچ ٹنڈڑیاں آئیاں کھادی ویندے نیں کوئی، ٹنڈڑیاں۔ ہاں۔ اے ݙیکھ، اے۔ ہاں، ٹنڈڑیاں۔ نہ ہݨ اے ہینکوں تے ہینکوں کیا ہے؟ اے نہیں پلیا، او پل ڳئے۔ اینکوں کھاد نہیں ملی کیا؟ کھاد ملی ہوسی تے بھلا او کلر ماری ہے تاں زمین۔ ہاں، نہ، زمین تے ساری ہکو لیول تھی ڳئی۔ اصل ہے بھاویں پاݨی ٹھوکی کھڑن رات ݙینہہ، ݙیکھ تے سہی توں۔ پاݨی تھوڑا ݙیون، اتنا نہ۔ ایویں نا۔ پاݨی ٹھوکی کھڑن رات ݙینہہ، ہی وجہ سانگوں میکوں لڳدے۔ ہاں، اے ودن پٹو ہی نہ کوئی ولا قد چھکے سے۔ ہاں، قد چھکے سے۔ اور پٹے نے وہ پٹ گھندے ہم۔ ہاں۔ ہی پیری تماکو ڈھیر ہے، ہر بندہ آہدی پئے۔ ہاں، ہاں یار، تے کیویں مݨ وکدا پتہ ہے؟ 4000 روپے۔ ایݙے ایݙے رندے ونڄ پیا نال ٻیٹھی۔ ہاں۔ یکا تماکو ہے۔ ایݙے کھوہ تے ونڄ پیا، یکا تماکو ہے۔ ݙیکھ اوئے۔ تہاݙا تھئیں او یکا تماکو ترا دی کھڑے۔ اچھا۔ ہاں۔ ایݙے سیت پور ونڄ پیا، یکا تماکو ہے۔ اے پھر تھیسی سستا۔ پیوݨ والا کائنی ہے۔ پیوݨ والا کائنی ہے۔ اے حقے والا ہے، ݙیکھاں۔ ہاں۔ سگریٹ والا ہے۔ سگریٹ والا آ ڳئے سئیں پیری۔ نشہ پھیلیندے پیوں۔ نہیں تے اے قد چھکی کھڑی ݙے، ݙیکھ تے سہی۔ اے سارے پیوݨ دا کائنی۔ کوئی گنگی ہے، گنگی ہے۔ اچھا۔ بو سنگھ، بو۔ خوشبو سنگھ ایندی ہے۔ ہک آدمی کوں پٹ ݙے۔ ہووے، او چھڄ جیݙا پتر ہووے، چھڄ جیݙا۔ ہاں، او ہوندا ہی میں۔ اوویں ہوندے، ہیندا چوکھا پتر ہے۔ ہاں۔ اے وٹیندے۔ ہاں۔ اے نہیں وٹیندا، اے گنگی ہے، گنگی سگریٹ والا ہے، نسوار والا، نسوار نہیں سٹیندے، اے وہی۔ ہاں، ہاں۔ اے حقے والا کائنی ہے۔ ݙیکھ، ایندی ہوا سنگھ ݙیکھ، کے جیݙا پتر، ایندی ہوا سنگھ ݙیکھ۔ اے او کائنی ہے۔ ہݨ آہدے نے ہنکوں پٹو تے اُتے ویسے، ݙیکھاں ہے۔ اے ہݨ سکا پئے، ہݨ سکے کوں سنگھ۔ ہے؟ تماکو کیویں؟ حقے والا ہے؟ ہاں؟ تماکو سے۔ حقے والا کائنی، حقے۔ اے گنگی آئی ہے۔ صحیح بیٹھے نے چا۔ ہاں، جیڑھا تکھا ہووے تاں۔ اے او گنگی ہے، ظالم ہی ظالم۔ ہاں، ظالم ہے۔ ہاں، آکھے نا شام کوں سٹ ݙیوں تے کو کہہ دے۔ جے سکا پئے۔ چاچا۔ ولا۔ تے کو آکھے تے بھئی او کائنی۔ ہیکوں پٹ تے جیڑھا سکاوݨا پوسی، او ولا تیار تھیسی۔ دب کریسی۔ ہاں۔ نہ، ایندے پاتر تے ݙیکھ یار، ایندے پاتر تے ݙیکھ یار۔ بلیڈ تے ولا ایویں ولا ہیکوں ایویں وچیسوں، وزن کریسوں۔ ہاں، ہاں، ہاں۔ وک ویسے۔ 2-3 ہزار روپے دا وک ویسے۔ ہاں؟ اے وک ویسے۔ ہاں، تے وکے کیوں نہ؟ وک ویسے۔ اے نہ کرو۔ او اندھار کائنی ہوندا پیا، او ݙیکھ کیجھا اندھار ہے۔ تھریشر لڳی کھڑی ہے، او ݙیکھ، او لڳی کھڑی تھریشر۔ اچھا، ایݙے؟ ہاں، اے ݙیکھ، اٹھ جا، اتھاں کیا رہواں، شتوت رہواں، او ݙیکھ۔ یا اللہ۔ خیر، یا اللہ خیر، یا اللہ خیر۔ ایݙے، ایݙے ݙیکھ، اندھار آ ڳئی، گھر ڄل، گھر ݙیکھ۔ پاݨی یکدم کھڑے نا چاچا۔ یا اللہ خیر، یا اللہ خیر۔ برباد تھی ڳیا تے بدے۔ یا اللہ خیر، یا اللہ خیر، طوفان اندھار آ گیا ہے آپ کے سامنے۔ اب اندھاری رکے گی تو پھر بات کریں گے اپنے ہی بزرگ سے، لیکن تم نے گھبرانا نہیں ہے، ویڈیو کو سکپ بالکل نہیں کرنی۔ دھوڑ کتنی ہے آپ کے سامنے ہے، اتنی دھوڑ ہے، اتنی شور آ رہا تھا، بہت ہی زیادہ۔ کچے کوں نہ پٹوندا سئیاں۔ تے پک ویسے۔ کچا ہی میں تو لڳدا تے۔ پکا کھڑا ہوݨا۔ اتے وچ آ ڳئے۔ اوئے بابا یار، اے پھپھڑ ویسی، دیر نہ کر تے۔ جݙاں کپے تے مڈھا پھپھڑا ہوسن۔ ہاں۔ کھڑیاں چار پنج نی، ݙیکھ موٹیاں موٹیاں تلے آ تے۔ اے اتوں پٹ کے تے پچ۔ ہاں، ہو گیا۔ اتے سٹے نا، پٹ تے کڈھ سٹے نا۔ پٹ کیا کروں؟ ہاں۔ کھڑا رہے۔ نہ، میں کہ پٹی ہݨ تیار ہے۔ ہاں، پٹے نہ آندا نا۔ ہاں، بس چنڳا ہے۔ او ٻوٹے تے ہک تے کھڑی۔ ہاں۔ پرلے تے۔ ہک تماکو رمبے سے۔ ٹھیک ہے، اینوں کھمبی والی کر تھے۔ ہاں، ایویں۔ بڑا دا لڳے سایہ، یکا سکا ڳئی ہے، چنڈ بچی ہے۔ ہاں، ہاں۔ ہرا تاں ڈھیر ہے۔ ہاں۔ میݙا ایہ توریاں نکل ونڄن، ساکوں ایہ نہیں بکھ مرے۔ نہ، نہ، اوون۔ تے او پیٹھا ہے۔ اے گھیو توں، اے کدو ہے، اے سائے پر کیویں تھیا تے؟ ہاں بھائی۔ پیٹھا، پیٹھا کتھاں رکھ ݙے؟ او پیٹھا ہی۔ او جیکا پیٹھے۔ اچھا۔ پیٹھے، جب تھیسݨ والا تے کھوے۔ اے ٹنڈیاں ہوندن نا، اے خراب کرنے۔ ٹنڈیاں۔ ٹنڈیاں۔ سپرے کر۔ وصل اتوں ݙیکھ سڑے کھڑے۔ اچھا۔ ہاں۔ ہکا پیٹھا ہے نا، ایہو وصل سردی لڳی کھڑی ہے، کیا ݙیکھاں، کمݨے تھئے کھڑے اتوں۔ کیا؟ کریلا ہی۔ وصلیں کوں۔ ہاں۔ آدھے وصلیں کوں۔ سردی لڳی کھڑی ہے، وہاں کیا؟ پاݨی لڳا کھڑا ہوا، خراب تو نہیں تھیندے؟ بزرگ کہیں تک پتہ ہوسی۔ ہݨ سوکڑا ہے۔ ایݙے کا پاݨی نہیں تلے، اچھا واہ۔ ہاں، پاݨی تے کھڑے۔ ایویں نا؟ نقصان تے نہیں کریندا؟ کیا نقصان کریسی؟ یہ ہمارے گھر کے پاس ہی ہے، ہم نے پیاز بھی اگائی ہوئی ہے اور یہ تماکو، جو یہ سگریٹ کے بھی کام آتا ہے اور لوگ جو حقہ وغیرہ پیتے ہیں، یہ اس میں بھی کام آتا ہے۔ یہ ہمارے پیاز ہیں، ابھی تو ختم ہونے والے ہیں کیونکہ ہم اپنے گھر میں استعمال کر رہے ہیں۔ اے ݙیکھ، اے کیوں تھیا پئے؟ اے ݙیکھ، اے کجھ کئی کئی تھیا پئے، کئی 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 نہیں تھیا۔ کݨک کتھوں بیجا توں ملے، کتھوں بیجا توں۔ ہے نا، اہل دا مسئلہ ہے، کتنی زیادہ سٹے نے، کتنی گھٹ سٹے نے۔ سارے وصل تے سارے نا، لیکن بس کتنی تھوڑی کھاد ملی ہوسی، کتنی زیادہ ملی ہوسی نا۔ ہاں۔ ایں وجہ سے۔ فرق اے ہوندا ہے۔ ہاں، ہاں۔ اچھا۔ مالک جنہیں کول کݨ چاہتے ہیں نا، وہ مالک بے ہوش ہے۔ ݙیکھ وے۔ آہدے نہ کھاد نہ سپرے دے، کیویں چاہتے، ایویں ساݙا تے۔ اچھا۔ حال ہے، ہاں۔ ہاں۔ حال دی مار ماریا نے۔ تے ݙیکھاں، اے جو۔ اے ہݨ بڑ ویسی تماکوں۔ کیا پتہ واسطے بڑ ویسی۔ تماکوں ٹائٹ ہے۔ گاؤں کے علاقے کسی کے بھی گھر چلے جائیں، وہاں پر سلاد کے لیے اپنی اپنی چیزیں، دھنیا، ٹماٹر، مرچیں، لال مرچ ہو گئی، ساوی مرچ ہو گئی، یہ ضرور اگائے ہوئے ہوں گے۔ جی دوستو، ملیں گے نیکسٹ ویڈیو میں، اپنا بہت زیادہ خیال رکھنا، اللہ حافظ۔